نرینہ اراٹی تولنگ کپک، مسجد اٹ تولنگ کیک، اوڑے نیاڑی تولنگ کیک۔ اور داڑے دا کہ دا ہم سوال مریک کہ چنا تولنگ کیک کپک مسیت اٹ۔ ہمو ہی چنا تولنگ کیک ہرا کہ مسجد نا سسٹم آتے پہہ مریک، ہندنو کردار اس کپ، چنائی و حرکت اس کہ مسجد نا ادب پامال مرے، تو او چنا اگر عقل مند ءِ، بالغ اف ہم نہ، تولنگ کیک مسجد اٹ۔ صحیح، تولنگ کیک۔ ہاؤ، اعتکاف نا مقصد دادے کہ رب انا بارگاہ ٹی دھرنہ غا تولک۔ سبحان اللہ۔ اسہ دھرنہ مریکک، نی تینا مطالبات تے منفسہ۔ سبحان اللہ۔ ہرا ٹائم دھرنہ کنا است آ بریک تو امیر المجاہدین علامہ خادم حسین رضوی است آ کنا بریک۔ او ہم ناموس رسالت آ اکثر دھرنہ تسکہ، ختم نبوت آ دھرنہ تسکہ۔ تو دا ہم بارگاہ ٹی، رب انا بارگاہ ٹی دھرنہ ءِ تولک۔ حضور آن، رب انا بارگاہ ٹی عرض کہ یا العالمین، ای دا گڑا ءِ خواوہ نے آن، تینا گناہ تا بخشش ءِ خواوہ نے آن۔ یا رب کریم، ہرادے اولاد اف، اولاد عطا کہ تے، ننے ہم اولاد عطا کہ، کل اکن دعا کیکک۔ انت اس تینکہ خواہکک، رب انا بارگاہ ٹی دھرنہ خلیک تولکک۔ کل اکن اللہ پاک، جی ہاں۔ اللہ پاک آن کرے خواہسا کیک۔ اور آخری ہندا ہرفیو کہ انتے وخت و پاس اسل آخیرت ٹی، مسجد نا ہرا کہ حدود مریکک، او ہرا اڑیکان کرے، او چہل قدمی کننگ کیک مسجد آن؟ مسجد نا اکثر ہندن حدود مرہ کہ صحن تا بھاز بھلن مریک۔ بھاز تا ہندنو مسجد اک صحن اک بالکل چنک مریرہ۔ ہراخس چپل کشرہ ہنداخس حدود بریکک۔ اصل اعتکاف والا نا حدود ہموخس ءِ۔ اونگن مون آ تجاوز کپ۔ ہاں، ہندن عذر اسے یا لیٹرین واش روم مچ مرو، او کنے مرو تو ہننگ کیک، بشرطے دا رومال خیری اکثر بینرہ، ہندا رومال ءِ بینے زو کائے زو برے، نظر تے دانگ اینگ تمپ، گڑا اوڑکن بہتر ءِ، اونا اعتکاف نا ہچو خلل اس مفک۔ جی ہاں۔ بھاز منتوار مفتی صاحب کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریر۔ بس دادے کہ وخت و پاس ای نم پاریٹ کہ سما تفک ہیت و گپ آتے ٹی۔ مفتی عبدالحمید امجدی صاحب نما بھاز منتوار کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریر، اللہ پاک نمے سلامت کے۔ علامہ شیر احمد محمد حسنی صاحب نما منتوار کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریر، اللہ پاک سلامت کے نمے۔ حافظ فاروق بنگلزئی صاحب نما منتوار کہ نم بسورے پروگرام ءِ زیبدار کریر۔ انشاءاللہ زند ساتھ تس بروکا پروگرام it ولا نم ننتون اوار مرور انشاءاللہ۔ شرفدار آک، ہرا کہ گچین آ تو رحمت و برکت آتا کرے مون مستی تالان کرسا ہننگ ءِ۔ رب تعالیٰ آن دا دعا ءِ کہ اللہ پاک رمضان نا بابرکت نا تو ئنا صدقہ ٹی ہر مسلمان نا کرے مغفرت ءِ کرے۔